سلام، عرض ادب خدمت بینندگان عزیز در هر جای دنیا هستند. جور و صحتمند باشید. ما هستم روح الله رحیمی و ما از ولایت غزنی، ولسوالی جاغوری، قریه امبلاق، بلند امبلاق هستیم. سلام، عرض ادب تمام بیننده های عزیز در هر جای دنیا که هستید، می‌بینید، تماشا می‌کنید. ظاهر رحیمی هستم از منطقه امبلاق، ولسوالی جاغوری، ولایت غزنی. والا امسال کو خب زمستان کمی برف بارید، نه به اندازه سالهای گاه. امسال که کم بیش خوب شد، بازم خدا را شکر. دیگه خب خرابی کد، دمی اول بهار خیلی تر برف و زاله خیلی بارید، خیلی خرابی کد. چندان حاصلات بادام و باغ و مثلا از قبیل سیو و میترا را خراب کد. هیچ، بیخی هیچ نهشت در مو دیگه. حاصلات خوبه، با هر صورت گزاره میشه، نه به اون اندازه گی نه دیگه، کم بیش است دیگه. خشکاوی هم از نظر ده پارسال بهترتر، نه قدر کم نه قدر زیاد، خوب برابر است دیگه. از قبیل امزی زردآلو باغ بگیم، گو باغ، باغ امیری، باغ قیسی، یعنی توت ما یک ذره کم خشکاوه، دیگه زردآلو باغ دیگه، باغ ما امسال کم آو خشکاوی، یک ذره کم خشکاوه دیگه. شکر خدا خوبه دیگه، ده پایپ میری نیالا را آو میدی دیگه، یک گزاره میشه دیگه. اوتر آو نیست که کتا اور آرتن لالی باید ده جوی ایله کنی دیگه. اونو رقم آو است که ده پایپ میری، نور پایپ میری ده بلی نیالا، نیالا را آو ایله نی دیگه. می‌خوام است خدا را شکر، شکر خدا، فضل خدا میم، شکر خدا، الحمدلله. دیگه اوتو کار خاص ندارم دیگه، نمی یک کمک نیال از زمینای نمی چی می‌نیم، آو میدیم دیگه. نمی ده پایپ میری نیالا را آو میدیم دیگه. نزدیکاش ده جوی میری، ده جوی اونجا بلو پالوی نور ما را آو میدی دیگه. این آو شو تو نمی‌رسه که شو آو برسه دیگه. بس هم گفت چیز تر کنه یا نکنه دیگه. والا حاصلات کو فعلا از نگاه کشت خو حاصلات نیسته فعلا، همو حساب میوه درختی هسته، توت، باغ بادام، این میترا هسته. از او دیگه حاصلات زمین که گندم کشت کنی دیگه چیزایش نیست. شفتل مفتل هم کم بیش هست، بخش حیوانات دیگه. چیزای خاص نیست. فقط مردم مره اینجی دیگه گو مو نداره، فقط دمی گوسفند و بوز هست دیگه. یعنی دو چیز زیاد گاه حال خشکاوی است دیگه، مردم کشت میشت آو نمی‌رسه دیگه که علف گو بربر نمیشه، کس گو نگاه کنه. حاصلات تو از نگاه همی علف خوب است، علف فریمان است، ولی دیگه چیز نه. نگاهی که گندم مندم کشت کنه دیگه اوترا نه. فقط علف امسال تنها چیزی که فریمان شده علف، همی بارندگی که فقط تنها چیزی که علف، تمام زمینار علف سه. والا اره دیگه، اگر کسایی که خارجی دره خو زندگیش بهتره اینجی، در غیر از او مردم خیلی ده مشکلی زندگی از نگاهی که اقتصاد نیست. اقتصاد نیست. چیزی که زمنا است دیگه، حساب در درختی حاصلات خرج خانهش پوره نه. کسایی که هموتر بخور نمیر زندگی نه دیگه، هموتر زیاد نه دیگه، با اندازه که سالای گاه بود یالی نیست امسال. لا مردمایی که اره دیگه زیادتر مهاجر شده، خانه قدر دروازه‌اش قلفه، مردم خانه خالیه. مردم از خاطر اقتصاد، از خاطر روزگار، کسایی است که خارجی دره برش رفته، کسایی که ندره اون مانده همینجی دیگه. مشکلات قدر دیگه، از خاطر امزی بی‌آوی، خشکاوی مردم برش رفته دیگه. یک طرف همی خیلی مردم برش رفت دیگه. یعنی میتر کسایی که به دست پای منده اینم اینجا دیگه، مثل از مو ولی. رسم رواج خیرات خو اینمی که اینمی سر صبا ما خیرات دره. اره دیگه باز آشپز میری، آشپز ده خانه همینجی جای هسته، مثلا آشپزی نه، همینجی پیسه کرایه خو می‌گیره، جور نه، آماده نه، تیار نه، تقسیم نه، مردم را میدیه، باز پیسه شی دیده مره. باز دیگه همیتر کوی چهار قریه، پنج قریه، همیتر ریزه کیته، همیتر کسایی که قرآن خوانه صبحگاه میه، کسایی که مثلا نانخور شی چاشت میه، مایی که قرآن بلد نیه، اینمیتر دیگه رسم رواجای. اوش دیگه زیادتر مردم نظر ده چیشی، بس جیب خو دیگه، که دیگرای کسایی که پیسه داره قابلی نه دیگه، کسایی که پیسه داره مثلا ده سالون می‌گیره، کسایی که پیسه نداره خانه می‌گیره، ده گور یک شوروا نه، اینمیتر. زیادتر خو حال رواج قابلی اشته، مردم را ده سالون می‌گیره، قابلی می‌گیره، از خانه بیری گرفته میره ده خانه، ده چیز سالون، سالون توی نه، کارا را بران، از اون موتر را سوار شده میه مردم ده خانه داماد میرن. رواجای مردم اینمی. مو فعلا اگر راست پرسان کنی، فقط حاصلات که خوب نظر ده آو، آو باشد خو بیخی شی کشت مردم، اگر آو نیست مو تو کم بیش زرده، اگو کم بیش شلغم، اگو لوبیا، نخود، امیترا کشت منه دیگه. زیاد کسایی که لب دریایه بیخی شی کشت نه، از قبیل شلغم و کچالو و زردک و باینجان و پیاز و گندم و جو، جواری بیخی شی کشت نه. اره دیگه مو آویم کم بوده دیگه، به اون اندازه نه که مو تمام شی کشت. والا اره در منطقه از مو اول همی که خب مردم توان شی نداره که چا ده، توان چای همی گیج نداره. امو چایی که فعلا همو که 10 متر، 15 متر کار کنه که آب بیده، امو رم فعلا خو از قرار ازی که مو آب کم بهتره نظر ده دیگه جای، امزو خاطر مو چا نزیده. یک چای بین آغیل دره دیگه که مو اونمو آو دره دیگه. فعلا آوا که استه به خاطر آو خوردن و آو خانه مو مصرف منی، شیر است پیش خانه میه. در نوبت باز وقت باز کسا بال منه، در نوبت باز کسا همونطور آو ایله نه، یعنی همونطور دیگه. همزو خاطر مو دیگه چا ما نزید. اره مو دخترای مو، کسایی که دخترای خورد صنف اول تا صنف 6 موره، در غیر از او کلانایش که هسته نموره دیگه. صنف 6 به بالا تا 12 را مکتب نموره، مکتبا بند شده از خاطر امزی طالبو که همده دیگه ممنوع ده دیگه رفتن مکتب دخترای کلان. نه دیگه، کاربار که هیچ نیست. اگر راست که نمیت که بیکاری، ما خود من نمیت بیکار. ما خودم یک دکان داشتم، همی طالبو که آمد دیگه کاروبار خو کرد، خو کرد، ما هم دکان را دیگه ده کرا دادم دیگه، همینطور خودم بیکار شدم دیگه. کار به کلی از اینکه وجه فایده کنم تاوان قدر شد دیگه. سودا کردم دیگه. چی، اره سامانایش سودا کردم دیگه، همینطور ایله کردم، بور شد یک دور دیگه. اینجی مو فعلا هفت خانه منده دیگه، یک بسته بلن آغیل از مو، آغیل مو هفت خانه منده. دو سه خانه مو صاحب خانه من دیگه، دیگرا که است همسایه دیگه. در حقیقت منطقه از مو کمر حساب اگر خراب نموکد، همی زاله و بارش و برف، حاصلات شی خوبه، بسیار خوبه. هفته و بسیار زود بادام مرسه، بسیار زود همی زردالو امیترا مرسه، توت، باغ، همش دیگه. این منطقه بسیار خوب جایه از نگاه یعنی حاصلات هم خوب جایه، خوب زمینایش خوب، خاک داره خوب، آوش هم تا سالها خوب بوده دیگه. نمی چند سال اخیر آو خشکاوی هم ده دیگه. زردالو یکی امیری، یکی قیسی، یکی باغ چیز ترش دیگه، یعنی چیز دیگه، یعنی سه رقم زردالو است. سیب یک قوسی، یک نازک بدن است، یعنی دو رقم سیب است. بادام هم همی یک، یعنی بادامای چیز کاغذی کلان که است، یکی نمیس، یکی بادامای سنگیس، دو رقم بادام هست دیگه. چهارمغز داره، چهارمغز هم خوب زیاد نیست، چهارمغز گو دنه همینجا کسا داره، زیاد نه، با اندازه که رقم بادام ملی مردم جمع کنه سودا کنه. ما خو همو بیله خوردون خانه موشه. تشکر دیگه. دیگه زنده باشی، زحمت کشیده، از راه دور ده اینجا آمده، مو را جریان اشته. تشکر، خدا دیشته باشه تو را. خدا حافظ شین دیگه. خدا حافظ، بای.